بسم الله والحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد نواصل درسنا إن شاء الله قبل المواصلات نتعلفوا عنده حديث جالو في موضعين المستعدل النارقنا وده درساتنا نقابلنا عندنا يمتنو حديثنا يسهل بن سعد الساعدي الفاظة اللي يالو بلنا المهم أن نسخة فقيل هو يشتكي عينيه بلو فأرسلوا إليه بملا أم ببيوالله لفظوا يا مسلمنا وبلنا قال فأرسلوا كملوا بفيت قال الله يقال فاعل سهل بن سعد الساعدي راوي الحديث نو فأرسلوا إليه بما دينهم يكرر أي الصحابة ودع علي صحابوش لاكم يامت آسوا بأمر من النبي صلى الله عليه وسلم بلو شرحوا الشرحوات فأرسلوا قال ملتصفوا إن النسخة يازا سينو بمن يكرر ليالنا بفتح فأرسلوا ماضي مالذا قال لنبياتنا صلى الله عليه وسلم كما لسنوا فأرسلوا من قول النبي صلى الله عليه وسلم لهون لا كبات سوم يامت آنو بسوا على شرحهم يما جمريون اعتماد النار قال فلتن يوبتا من أحاديث الشرح نو في الصحيحين بلو يا سلامة بن الأكوع حديث كرتنا التنان وكان أرمدا إلى لأن نسخة بيالله يوم لفظ مسلمنا مراجعة الدرج لفظ بسم الفاعل نو يامتوت وكان رميدا نوم لو لفظ مسلم وكان أرمد سايون من دنا ملو يالنا رميدا እንግዲህ ረሚደ ፈረሚድ اسم الفاعل ነው ፈሪሐ ፈወፈሪ አርመድ ከሆነ ለወንዱ ለሴቱ ረምዳ ነው የሚባለው አይነወንም ማላየን ሸሪፍ ነው የሚሆነው ማየት ነው ለፍዘ ሙስሊም የሙስሊም እንግዲህ 2407ኛ ሐዲስ ነው ብለዋል ማየት አማ ለፍዙ البخاري وكان به رمد ነው የሚለው ለፍዙ البخاري ስለዚህ وكان أرمدا የሚለው ትክክል አይደለም وكان رميدا حمزة من تهونالك يالن تتفعل ካልጠፋይ ደግሞ ተንዊኑን ምን እናረጋለን እናጠፋዋለን لكن بلفظ أرمد التجينم وكان به رمد لفظ البخاري وكان رمدا لفظ مسلم واللفظ لمسلم ነው ብለናል አንዳንድ እንግዲህ የጥባዓ تجارية የሚባለው ነገር እንደውም ንስቢየን ኪታቡ ማሻአላህ ነው አخطاءዎችም ቢኖሩ ንስቢየን للمطبوعات الحالية ይሻላል ስለዚህ ብዙ ያዋጣን ነው መቅራት ያለብን ነው ونواصل قال الشارح رحمه الله قوله فقيل له هو يشتكي عينيه مالته قالوا في الحديث أي من الرمد يشتكي عينيه مالت عين ما مزوتال كذا እንግዲህ አሞኛል እያለ ነው كما في صحيح مسلم እንግዲህ عين ما ለመሆኑ في صحيح مسلم يثبت حديث الله عن سعد بن أبي وقاص رضي الله عنه قال عن سعد بن أبي وقاص فقال نبياتنا صلى الله عليه وسلم منالو ادعوا لي عليا علي ترولن يالو سينغا فأتي به أرمدة الحديث እንግዲህ علي ይዘውት መጡ አይኑን የታመመ ሲሆን እንግዲህ أتي به أرمدة ይሄ أرمدة የሚለው እንግዲህ ሐል ነው አሁን አልተነወነ ما لا ينصرف سلوهنا للوصفية ووزن الفعل الحديثة أقرأ الحديث بتمامها إيه حديث مسلم لا يولد شارات متو أراتين حديثنا سلزه يشتكي عينه مالت من الرمدنا ما ندامتو تمكوتنا أنت نقرنا على شبا ما ناتشو يمرو يامتو تبلنا خامتو مزلايلنا الله طيب وفي نسخة صحيحة تنانتكم يالله انقدي فأرسلوا قدم سن لو ينبروا صحيحة بوانش نسخالو شارح بخط المصنف بصحيح المتن بابن عبد الوهاب صحف بساتشو بتسعافة نسخة صحيحة بوانش فقيل هو يشتكي عينيه قالوا بهالا فأرسل إليه انقدي فأرسلوا بملو بوتا من النسخة اللي يالون فأرسل أقراروا هون انقدي أمرك وانا فأرسل مبنيا إلى المبنيون إلى لنانده
ينو ينو مبنيا نو مبنيون نو مرفوع نو منصوب نو ينو طيب እንግዲህ ለተጣለ مبتدا ነው مبنيا መሆኑ افضل ይሆን ነበር تقدير አያስፈልግም حل መሆኑ አለሙም مبنيون ነች مبني للفاعل تدرجو ارسل بنسخه صحيحه بخط المصنف عليه يالونه في كتاب التوحيد وهو فاعل دغمو ضمير مستتر في الفعل راجع الى النبي صلى الله عليه وسلم فقيل هو يشتكي عينيه تبلو تنغراچو بلو فارسل اليه ميل بخط المصنف نسخه صحيحه اللي يالونه والشارح ስለዚህ ارسل مبني للفاعل كون فعل الامر ነው فاعله استانታለ ያልነው ضمير የሚመለሰው ወደ ማን ነው አሉ ሱሐቦች እንግዲህ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ታሟልና ሰው ላኩበት የሚያመጣለው ወይ ያሉ እንግዲህ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ارسل ይያሏቸው ነው مبني للفاعل አድርገን ከቀራ ነው في هذه النسخه ويحتمل ان يكون مبنيا لما لم يسمى فاعله يا ارسل ያለው ደግሞ ارسل ብለን መቅራታችንን ትተን فارسل اليه ተብሎም ሊነበብ ይችላል ارسل كون እንግዲህ مبني من ይባላል لما لم يسمى فاعله مغير الصيغه مبني للمجهول ስለዚህ فارسل اليه كون مبني للمفعول لمبني لما لم يسمى فاعل ወደ علي ሰው ተላከ ማን እንደላከው እንግዲህ ምን አልሆነም ይያለ ነው አልታወቀም مبني للمجهول فارسل كون ماضي ነው مبني للمجهول እንግዲህ ኢለይሂ ያለው ራሱ ጃር መጅሩሩ ናይበል ፋዒል ይሆናል ይላል ያው የላኩት እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ናቸው የተላኩት ወደፊት ሊመጣልን ولمسلم من طريق اياس بن سلمة عن ابيه እንግዲህ የሰለመት ኢብኑ አምር ኢብኑ አልአክዋዕ ልጅ ነው ይሄ ኢያስ ለዚህ ያጀበው ሰለመት ኢብኑ አልአክዋዕ በመባል ይታወቃሉ መንሱቡን ኢላ ጀዲህ ነው የሚሉት አባታቸው ስሙ ማን ነው عمرو ነው ሰለመት ኢብኑ አምር ኢብኑ አልአክዋዕ انا ابن الاكوع واليوم يوم الرضع ስለዚህ እንግዲህ ብዙ ተርጀማቸውን ብለናል ያሸበብ በጣም ጀግና ሰውየም ነበሩ اول مشهده الحديبيه بيعه الرضوان ሶስት ጊዜ ሙባይዓ ያረጉ ዝነኛ ሱሐቢ ናቸው በሩጫ ደረጃ ፈረስ ጋር እኩል ይሮጡ ነበር ይባላል غزوه او سريه ذات قرد او قرد زلق እሷቸውን في صحيح مسلم እንግዲህ በሰፊው አሳልፈን طيب ስለዚህ ፈረስ ጋር ምንም ያረጉ ሰውዬ طيب የሳቸው ልጅ እንግዲህ ኢያስ የሚባላል በሱ ተከንተው አቡ ኢያስ ነው ኩንያቸው ይባላል መሽሁርነታቸው በስማቸው ነው በኩንያም በኩል እንግዲህ አቡ ሙስሊም በመባል ይታወቃል ስለዚህ في صحيح مسلم ኢያስ ኢብኑ ሰለማ በሱ መንገድ عن ابي كاباتو كسلمة ابن الاكوع بمياوراو حديث قال سلمة ابن الاكوع من يلالو فارسلني الى علي نبياتين صلى الله عليه وسلم علي ذات هم بينما يسكروا ነው ሲባሉ ራያ ለመስጠት ሲፈልጉ እኔን ነው ወደ علي ያላኩኝ فجئت به اقوده عليን ይዤው መጣሁ سلمة ابن الاكوع ምን ያረከዋል እየጎተትኩ ማለት ነው እንግዲህ ቂያዳ ሸባብ ሰያራ ጠያራ ምናምን የሚነዳ ሰው ምንድነው የሚባለው ብለናል በትክክለኛው አረበኛ ቃይድ ነው የሚባለው ከፊት የሚጎትት ከፊት መሪ ያለው የት ነው ያሸባብ ከብት ግመል ምናምን ከኋላ የሚለጥቅ እሱ ሳይቅ ይባላል ከኋላ የሚለጥቅ የሚነዳ እሱ ምን ይባላል ነው የምንለው ሳይቅ ነው የሚባለው ሳቃ ከኋላ ስለሚከተል ከፊት የሚሆነው ደግሞ ቃደ አቁዱሁ ቃደ ይቁዱ ግን ተለምዶ እንግዲህ ሳይቅ ይላል ሹፌርን ሰዋቅ ይሄን መላህንም ሰዋቅ صحيح ምንድነው ያልን ነው መለያየቱ እሱ ነው ዋናው ስለዚህ የገተትኩ የመራው አመጣሁት አርመደ አሁንም حال ነው من المفعول به اقوده سنل كضمير حال ይባላል አይነወንም وزن الفعلنا وصفيه ስላለበት حديث 1807ኛ حديث ይላል የሰለመት ኢብኑ አልአክዋዕ حديث ስለዚህ እንግዲህ የተላኩት ሰለማ እንደሆኑ
የመሩ እንዳመጡት እሳቸው እስካሁን ያልተብራራ አሐዲስን በዚች ሪዋያ ማን እንደተላኩና ማን ይዘውት እንደመጡ ተጠቀምን ከዚህ ሐዲስ طيب ملاحظه النزال قوله فبصق بفتح الصاد اي تفله እንግዲህ በስቅ ቡዛቅ ቡሳቅ ተፍል ተቀራራቢዎች ናቸው በሰቀ ማለት እንግዲህ ትንሽ ፉያሉ الطبراني وغيره يتورى روايه ደግሞ እሳቸው ላይ እንዳልተፉ የሚያብራራ አለ ብለዋል ሐሰንም ነው ያሏሉ አመጡና ጭናቸው ላይ አንተርሰው አስተኙኝ ይላሉ አሊ ረዲየላሁ ዐንሁ ስለሳቸው ስለራሳቸው ሲናገሩ እዚህ ላይ አስደገፉና ጭናቸው ላይ እዚህ ራሐቸው ላይ መዳፋቸው ላይ የሆነ ዱዓ ያረጉ ይያሉ ይሄንን ዳዓከ አይነየ ይላል እንደሃርገው ሽት አረጉልኛል ስለዚህ በዛ የተነሳ እንግዲህ ወደፊትም ሪዋያ ይመጣልና ከዛ ከተፉብኝ ለት ራያዋን ከሰጡኝ ለት ጀምሮ አይነመምና ራስመም የሚባል ነገር ምን አርጎኛ ያውቅም ይላል በበረከቲ ዱዓይ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱዳዕ የሚባል ራስ ምታት የራስ ቅጥቅጣት የሚባለው አይነመም ታምም ያላውቅም ይላል وهذه معجزة من معجزات النبي صلى الله عليه وسلم في المسائل عندما وتنانتم من دالنا علم من أعلام النبوة اللبر قوله ودعا له فبرأ هو بفتح الراء والهمزة نوال براء تبلونه مكرا انجدي همز من حروف الحلق ما هو عن كاين ماضيهم مضارعهم لا عين الكلمة يفتح البراء يبرأ وفيه لغة ثانية من الباب الرابع برئ يبرأ مع إيه بفتح الراء مالتاቸው እንግዲህ من الباب الثالث هنا مهموز له عين أي عوفي في الحال براء مالت ترجموا النبابون بفتح الراء بهمز ነው የሚቀራው አሉ በራከ ሆነ ማዕናው ሌላ ስለሚሆን በራከ ሆነ ያጀብ راون فتح بالف ከቀራነው በረነብ የብሪህ ይሄንን ሰህሙን ምን ማድረግ ነው ማሾል ማለት ነው ሳም ጦርኩ አለስ ብረቱ ላይ ለማስገባት እንደዚህ ስታሾለው በራሁ የብሪህ ይባላል በራአ የብረኡ ከሆነ ግን አው በሪአ የብረኡ ከሆነ بالهمز عوفيه دان ማለት ነው في الحال ወዳውኑ ዳኑ علي عافيه كامله የተሟላ የሆነችን አፊያ አገኙ ወዳው كأن لم يكن به وجع من رمد ولا ضعف بصر እሳቸው ላይ ምንም በሽታ እንደሌለ ሆኖ ያይን በሽታ ማይነመም ሆነ የማየት ድክመትም ሆነ እንደሌለባቸው ሆነው ወዳውኑ ቁልጭ አሉ የአሊ ረዲየላሁ ዐንሁ ሁለት አይኖች طيب بقرة العيون وذلك بدعوة النبي صلى الله عليه وسلم كما في الحديث فدعا بلوزه حديث لا يتذكروا فاستجيب له عليه الصلاة والسلام وداونه الله سبحانه وتعالى دعاءون مستجاب رجلات وفيه علم من أعلام النبوة أيضا استجابة دعائه وذلك كله بالله ومن الله وحده كل بالله نو كالله نو وهو الذي يملك الضر والنفع والعطاء والمنع لا إله غيره ولا رب سواه ስለዚህ ሰበብ بدعاء النبي صلى الله عليه وسلم ዳኑ አዳኙ ማን ነው والله وحده ዱርን ነፍዕን የሚመልከው አላህ Subhanahu Wa Ta'ala እሱ ብቻ ነው ከሱ ሌላ የሚመለክም ከሱ ሌላ ረብም የሌለ የሆነ ጌታ ሁሉ ነገር በሱ እጅ ነው في المسائل ያመጣሉ طيب እንግዲህ አስባብ ሸርዒያን ሙባሸራ ማድረግ ተወኩልን ምን ያረግም ብለናል ብዙ ቦታ ካሳልፈናል لا يعارض ሙናፋ የለውም እንግዲህ بدعوة بسبب الدعاء علي من ሆኑ ያልን ነው ዳኑ وعند الطبراني من حديث علي في معجم الطبراني قالوا من حديث علي من مسند علي هنا فما رمت ولا صدعت دالون شددوا علينا شدوا እንግዲህ እንተዋለን منذ دفع النبي صلى الله عليه وسلم إلي الراية وفيه دليل على الشهادتين ያው እንግዲህ ادعوهم الى الاسلام على رسلك ብለው ሲያበቃ እንግዲህ ادعوهم الى الاسلام ስላሏቸው ከዛ ነው የምንረዳው طيب ስለዚህ ምን አሉሳቸው فما رميت እንግዲህ ረሚዳ يرمዱ ነው ያልን ነው من الباب الرابع فرح يفرح اسم الفاعل رمد
መስደሩ ረመደን اسم الفاعل እንግዲህ በረሚድም ይመጣል ይያልን ነው በአርመድም ይመጣል ስለዚህ እሳቸው ራያዋን ከሰጡኝ ጀምሮ እንግዲህ ትፍትፍ ብለው አይኔዱ ነው ራያዋን ከሰጡኝ ጀምሮ እስከምነግራችሁ ድረስ አሁን እስከምታዩኝ ሰዓት ድረስ አይኔንም አሞኛ ያውቅ ራሴንም ምን አድርጎኛ ያውቃል ሱዲዕቱ ማለት ምን ማለት ነው ሱዳ አልያዘኝም ራስ ቅጥቅጣት ራስ ምታት የሚሉት በሽታ አለ እሱ ነው ሱዲዓ ከሆነ እንግዲህ ትንሽ ያስቸግራል المهم በተሽዲድ ነው ያሐረከው የኛ ሌላ ቦታ بالتخفيف ነው ሱዲዕቱ ራስ መመም አላመመኝም حديث حسن رواه احمد እንግዲህ ሙዕጀብ الطبراني ነው አለ ያሉት ይሄኛው ሙخرجو في مسند الامام احمد አንደኛ 78ኛ ገጽ ላይ ያላሉ والطيالسي ابو داود الطيالسي 185 طبعة هجر وابو يعلى الموصلي في مسنده 593 حديث وغيرهم من طريق مغيرة عن ام موسى عن علي فذكره ومغيرة الضبي ثقة ربما دلس لمغيرة بن مكسم هنا وقد عنعن وام موسى قال الدارقطني حديثها مستقيم يخرج حديثها اعتبارا وقال العجلي كوفية تابعية ثقة وقال الهيثمي في مجمع الزوائد من كتابات شولاي زتننيا 122 رواه ابو يعلى واحمد ورجالهما رجال الصحيح غير ام موسى وحديثها مستقيم وللحديث شاهد يتقوى به من حديث عبد الرحمن بن ابي ليلى عن علي نحوه عند النسائي في خصائص علي كتاب الله والامام النسائي خصائص علي من الكتاب رقمه 136 والطبراني في الاوسط وحسن اسناده الهيثمي እንግዲህ الطبراني الزشر ላይ የቀራነው في معجمه الاوسط ነው እንግዲህ አውሰጥ كبير صغير አላቸው في معجمه الاوسط እሱ ላይ ዘግበውታል ይላል ابن حجر الهيثمي مجمع الزوائد ላይ 9ኛ 122 ገጽ حسن يا طبراني سند حسن ነው ብለውታል ስለዚህ እንግዲህ هذا ايضا علم من اعلام نبوة نبينا محمد صلى الله عليه وسلم قوله فاعطاه الرايه قال المصنف رحمه الله تعالى فيه الايمان بالقدر يمثلنا للزم في المسائل الذي حديث لا من تقمالنا بقدر مامن انت ما اصابك لم يكن ليخطئك وما اخطاك لم يكن ليصيبك يا شباب كم من دينه استنباط ያረጉት ትናንት ምን ብለናል فباتوا يدوكون ليلتهم ايهم يعطاها ሰዎች ቁጣት ማልደው ምን ሆነ ሲነጋ ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጡ ምን ፈልገው እቺን ራያ እንዲሰጣቸው ፈልገው طيب እዚሁ ያብራሩት لحصولها رايا مستتت رايا واسلتገኘ لمن لم يسعى لا لهده ومنعها عمن سعى رايا يا شباب علي በራሳቸው ቢዚ ሆነው ታመው እንኳን ራያ ሊፈልጉ እዛው አሉበት እየተንፈራፈሩ ነው ሌላው ሰው ደግሞ ያንን ሐዲስ ሰምቶ እሰጣለሁ ብሎ ማለዳ ለሊትም ከእንቅልፍ ስለዚህ ያ شباب كل شيء ምንድነው ብለን ማመን አለብን ነው እዛ ሐዲስ ላይ ሳይ ያረገው ሰጣለሁ ብሎ ማልዶ ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሄደው ሳይሰጥ ምንም ያላሰበው ምን ስለተደረገ የተባለ ስለተሰጠ حصول اعطاء الرايه እንቅስቃሴ ላላረገ ለዓሊ ተሰጠ ስለዚህ በቀደር ማመንንም ሐዲሱ ላይ እንረዳለን አሉ ሰውየው شديد الاستنباط ናቸው ሌሎች ሰዎች እንደሚሉት አይደለም ሼክ መሐመድ ኢብኑ አብዱል ወሃብ ረሂመሁላህ የሚያመጧቸው استدلالዎች استنباطاቸው ሁላ ቀውዮች ናቸው ስለዚህ በቀደር ማመንንም ከዛ ሐዲስ እንረዳለን መሳኢሉም ላይ ይደግሙታል ብያለሁ وفيه ከዛ ሐዲስ ውስጥ እንጠቀማለን ውስጥ አለበት ان فعل الاسباب المباحه او الواجبه او المستحبه لا ينافي التوكل እሱንም ቀደም ያልኩት እንግዲህ فعل الاسباب ማለት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አደረጉ ያልን ነው ለዓሊ ዱዓ አደረጉላችሁ ይሄ ሰበብ መሽሩዕ ነው እሱን መተግበር መስራት እንግዲህ አስባቡ ሙባህ ከሆነ ወይ ግዴታ ከሆነ ሙስተሐብ ከሆነ ተወኩልን እንደማይጻረርም አሐዲሱ ውስጥ እንረዳለን قوله فقال انفذ على رسلك
بضم الفاء انفذ نفذ ينفذ أيمضي هيد مالته قتل ودا يهودوች ወደ خيبة إلى أهل خيبة ورسلك بكسر الراء وسكون السين أي على رفقك من غير عجلة እንግዲህ ሮይደን ትናንት ፈስረናል ሪስል ማለት እንግዲህ አስሉ ያ ሸባብ ለበን ማለት ወተትም ሪስል ተብሎ የተጠራው لانه يحلب قليلا قليلا አኮሌውን እኮ ባንዴ አይደለም የሚሞላው እንግዲህ ማለብ መችሎታ ያስፈልገዋል እንደዚህ ትልና እንደዚህ ይያልክ ቀስ ይያልክ አንዳንዶቹ በመጭመቅ ብቻ የሚያልቡም አሉ መሃል ላይ ደግሞ ይተዋል ፈዋቅ የሚባል ነገር አለ የተወሰነ አልበ ትጃውዛ ተይዟል ለሰው እኮ ብዙ አይሰጡም ያሸበብ በተለይ አንዳንድ ሸረኞች አሉ ከባሃይም ወደ ላይ ይስቡታል ወተቱ ልጇ ሲመጣ ግን ሰውነቷን ምን ታረጋዋል ታዘነጋዋል የዛ ጊዜ ወተቱ ምን ይሆናል እየተባለ ትልክላትና ትንሽ እሱ ሲስበው ወተቱ ወደ ላይ ሲወርድ እሱም በቁርቋፍ ይሉና እንደገና ምን ማላሃ ምን ፈዋቅ እዛ في ሱረቲ ሷድ እንደም ፈዋቀና ስለዚህ ቀሊለን ስለሚታለብ ነው ሪስል የተባለው አሁንም ስትሄድ እየፈተሽክ ሂድ እንኩን ዘና ሸበብ በተለይ المناطق الحربيه معلش ዘመናችንን እንከስባለን ዝም ብሎ ጄሽ አይሄድ خبراء المتفجرات إلا قالوا በፊት ቀስ ብለው ይዳስሱታል አገሩ ተምሽጥ ይሉታ ከዛ በኋላ ነው ጄሽ ምንም ይሆነው የሚሄደው የሙተፈጅራት ፈንጅ የሚባለው ነገር አዓደና الله منه ضد البشر አለ ضد السيارات አለ ሌሎችም አሉ ለምሳሌ ضد السيارات የሆነው ለመኪና የሚጠመደው አንተ ብትረግጠው አይፈነዳ واضح قواው ምን ስለሚያስፈልገው ሌላ زياده ያስፈልገው على كل الاحوال ይሄ ስለሚኖር በዛ ሰዓት ሙተፈጅራት እንኳን ባይኖር ምን ሊኖር ይችላል ብለናል ከሚን የሚባላል የደፈጠ ጀይሽ ሊኖር ስለሚችል ቀስ ብለህ እየፈተሽክ ነው ወደ እነሱ መሄድ ማለት ነው على رفقك من غير عجلة ያለ መፍጠን وساحتهم حديث ላይ ሳሐ ምንድነው ኢዕራቡ ምንድነው ያለው حتى تنزل بساحته እንግዲህ ሒካያ ነው ምንቀራው መጅሩር ስለሆነ እዛ ላይ وساحتهم አሁን ሙብተዳ ነው وساحتهم ማለትም ይቻል ነበር ግን ሒካየተን ዘባ ስለገባችበት ساحتهم ማለት فناء ارضهم የመሬታቸው ያካባቢያቸው እንግዲህ ጭጭሳ وهو ما حولها فناء ነው ምንለው ብናል ከስር الفاء والمد ይሄ እንግዲህ ለመስጂዱ ይሄ አሁን የተሰራው ይሄ መዘላው ምን ይባላል فناء ይባላል ይሄ ሰፋ ያለ ሳሐም ይባላል فناءም ይባላል ዲህሊዝም ይባላል በረንዳ ብለው ይፈስሩታል አልሙሂም እዛ መኖሪያ መንደራቸው አካባቢ ሰፋ ያለ ሚዝናኑበት ሜዳ አለ እዛ እታርፍና እዛ እስከምትደርስ ድረስ ما حول الارض በዲያራቸው ዙሪያ ያለው ክፍት ቦታ ሳሐ ይባላል ሲጀመዕ ሳሐቱን አው ሳሑን ታይቱን ብቻ ምን እናረጋታለን ያሸባ ሳሐት የነበረው ሳህ ስንለው ብዙ ሰፋ ያለ ብዙ ቦታዎች ማለት ነው ሳሐትም ጀማዕ المؤنث السالم ሳዓም እንደዛ ነው ተብሏል ይሄ እንግዲህ ሳዓ አንዲት ሳዓ ለማለት ሳዓቱን ትላል ብዙ ሰዓቶች ለማለት ሰዓት አው ሳዑን ታይቱን ትላታል طيب ስለዚህ ሳህም እንደዛው እዛ እስከምትደርስ ድረስ وفيه الادب عند القتال እዛ ሐዲስ ላይ ምን እንረዳለን አልአደብ እንግዲህ ተማሁል አርግ ይያሉት ስለሆነ ተነስራት ነው አለ መፍጠን وترك العجله መቸኮልን መታውንም ከሐዲሱ እንረዳለን والطيش طيش ማለት ደግሞ ላይ መድላ መሆን ገለባ ሳታስተነትን ዝም ብለህ ጣይሽ መሆን አይገባም በማንኛውም ነገር እንደዚህ ነው አጀባ المؤمن ምንድነው ብለዋል حازم كيس አሳቢ አስተዋይ ብለህ ነው ጣይሽ አይሆንም ዝም ብሎ ያልሆነ ነገር ውስጥ ተሐውር አይገብ والأصوات التي لا حاجة إليها ما يسفلقوا ድምጾችንም ማንሳት ቂታላ ያስፈልግም እንግዲህ ተክቢር አለ ብለናል الله أكبر خربت خيبر على نبياتنا صلى الله عليه وسلم حديث أنس في البخاري وغيره إنا إذا نزلنا بساحة قوم فساء صباح المنذرين صاحب القول المفيد ينسى يبرر من الالو إننا عند الناس بنهنا الناس فلك بنكتن عند الزون هالنبرة سويت بوتا بنهد سنهد يربطبتالو مدرسة
مسرت بالرعب مسيرة شهر لالكو نبيات صلى الله عليه وسلم إننا قلسنا علامة بساتشو فلق سلال عدلن كافر جاتبنا قن ينسن فلق بالنكتل سمسي ذكر بتشاي مسلم سم يا شباب من يهونال يتبتبتال ቀጣፊዎችና ዋሾዎች እኮ ናቸው ስለዚህ በሰዎች እጭሳ ካረፍንኛ የደዛ የተስፈራሪዎቹ ሰዎች ንጋታቸው ምን የከፋ ሆነ ይገደላሉ ይማረካሉ ነው ለቂታል ሰዎች ሳሐ ካረፍንኛ فساء صباح المنذري ስለዚህ ተክቢር አለ لكن አስፈላጊ ያልሆነ ጫጫታ ለገጥ ምናምን እሱሱ ያላስፈላጊ እንደማያስፈልግ ከሐዲሱ እንረዳለን እንግዲህ አላሪስ ሊክሚለው እንቅስቃሴን እንደሚያካትት ምንን ያካትታል ይያሉን ነው ድምጽንም ያካትታል የሚያስፈልጉ ድምጾችን መጠቀም ይቻላል ካስፈላጊዎች መንጫጫት እንደማይፈልግ ከሐዲሱ እንረዳለን وفيه امر الامام عماله بالرفق من غير ضعف አሁንም እንግዲህ አላሪስ ልክያሉ ስለሆነ አሚር ዑማሎቹን ማዘዝ እንዳለበት እንረዳለን በማዘን بايهون ودا ضعف يالدرس دكمت يالدرس رفق ولا انتقاض عزيمة والثانينم ما يبلاش يهونا رفق እንግዲህ رفق ስታረጋ አንተ ضعيف ከሆንክ ጥላት ይጫወትብሃል عزيمة والثاني هنم ደግሞ متافرስ ከሆንክ المهم رفق መሆን ያለበት ወደ ضعف የማያደርስና عزيمة والثاني هن ወደ ማፍረስ የማያደርስ رفق እንዲያረጉ ዑማሎችን ማዘዝ እንዳለበት ከሐዲሱ እንረዳለን كما يشير إليه قوله حتى تنزل بساحتهم ያለው እንግዲህ እንደሚመራ ዝላ እንግዲህ ቀስ ብለህ ቀስ በቀስ ምክንያቱም እነሱ ግን እንዳደር ቀስ በል ስትባል ደግሞ ምን ማድረግ የለብህም ማለት ነው ደክመህ እነሱ ዘንድ ሳደርስ መቅረት የለብህም ነው ይያሉ ያሉ ጋን ስትሄድ بحزم مهد علبه كذلك وستانهن مقلبس يلبهم وستانهن منفذ علبه بايهون بريفك قس بقس አገሩን ያጠናህ ምን ይያልክ እነሱ አሉበት ድረስ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማለታቸው አሁን የተባለውን ሁሉ ይጠቅመናል قوله ثم ادعوهم الى الاسلام في قرة العيون هذا هو شاهد الترجمه እንግዲህ ባቡ ዱዓኢ ኢላ ሸሃደቲ አላ ኢላሃ ኢላላህ ነው የሚለው ተርጀማ ለተርጀማው ሻሂዱ ይሄ ጁምላ ነው እንግዲህ الدعوه الى الاسلام والدعوه الى شهادتي الا اله الا الله والدعوه الى التوحيد ትናንት ምን ብያለሁ አንድ ናቸው ሙተራዲፋት ስለሆኑ ثم ادعوهم الى الاسلام ማለት الى لا اله الى شهادتي الا اله الا الله وان محمد رسول الله ማለት ነው وهكذا ينبغي لأهل الإسلام قالوا المعلم لسلمنا بالبيتوች ይገባቸዋል أن يكون قصدهم بجهادهم هداية الخلق እንግዲህ ጂሃድ ሲያረጉ ሙስሊሞች ምን መሆን አለበት አሉ ፍላጎታቸው ቀስዳቸው የአላህን ፍጡሮች ወደ ሐቅ መምራት ሊሆን ቀስዳቸው ይሄ ሊሆን ይገባል إلى الإسلام والدخول فيه ወደ እስልምና ወደ መግባት ሰዎችን ሂዳያ መምራት መሆን አለበት ሐሳባቸው وينبغي لولاة الأمر أن يكون هذا هو معتمدهم ومرادهم ونيتهم ሰዎችን እንግዲህ ማቅናት ወደ እስልምና እንዲገቡ ማድረግ መምራት ሐሳባቸውና መደገፊያቸው ሙራዳቸው ንያቸው ይሄ መሆን አለበት ስለዚህ ጂሃድ አጀባብ እነማ ሹሪዓ ሰዎችን እኮ ምን ለማድረግ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ Subhanahu Wa Ta'ala ምን እንደሚል ተናግረዋል በሐዲስ እናንተ ሰዎችን በሰንሰለት ወደ ጀነት የምታስገቡ ናችሁ አሉ ሱሐቦቻቸው ተማርከው ይመጣሉ ታስረው ከዛ በኋላ አላህ Subhanahu Wa Ta'ala ቀልባቸው ውስጥ ምን ይጥልባቸዋል እስልምና ይጥልባቸውና ሙስሊም ይሆኑና ማዕጀይሽል ሙስሊሚን ደግሞ ወደ ይዋጋሉ ሙጃሂዶች ሆኑ እና እኛ አላማችን ንያችን ቀስዳችን حتى في دعواتنا دعوة ስናረግ ከዛም አልፎ ደረጃ ላይ ደርሰን ሸርጥ አሟልተን ጂሃድ ብናረግ ቀስዳችን ንያችን ምን መሆን አለበት ይያልን ሰዎች ሐቅን እንዲቀበሉ ሐቅ እንዲገቡ ቀስዳችን እሱ መሆን አለበት ይሄ ካልሆነ ችግር ነው ተሰልط على الناس ሳይሆን እኔ ያልኩት ለምን አይሰማም ላ ሳይደል አንተ ንያህ ምን መሆን አለበት ሂዳየተል ሙጅተማ
ሰዎች የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፈለግ እንዲከተሉ የሱሐቦችን ፈለግ እንዲከተሉ የጀነት እንዲሆኑ ንያህን አሳምረህ ሙጃሂድም ከሆንክ ዳዒያ ይሄንን ማረግ አለብህ ውላተል ኡሙርም ከሆንክ ይሄን ያና ቀስድ ሙራዳቸው ይሄ መሆን ይገባል ወደ ሸርሑ ثم ادعوهم الى الاسلام ያለውን ሲፈስሩ አይ الذي هو معنى شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله يوانا የእስላም የሚባለው ማዕናው ሸሃደት አላ ኢላሃ ኢላላህ እና ወአነ ሙሐመድ ረሱሉላህ የሆነ ከአላህ ሌላ በሐቅ የሚመለክ የለም ብሎ መመስከርና ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የአላህ መላእክተኛ ናቸው ብሎ መመስከር የሆነ ማዕናው ወኢን ሺእተ ቁልተ በሌላ ዒባራ ማለት ከፈለክ እንዲህ ትላለህ አሉ አልእስላሙ ሸሃደቱ አላ ኢላሃ ኢላላህ ወአነ ሙሐመደን ዐብዱሁ ወረሱሉሁ ይሄ ነው ማለትም በዚህ መፈሰርም ትችላለህ وما اقتضته الشهادتان شهادتين እንግዲህ ያስፈረዱት ሁሉ من إخلاص العبادة لله وحده وإخلاص الطاعة له ولرسوله صلى الله عليه وسلم عبادة ከሆነ ለአላህ ብቻ ጥሪት طاعة ከሆነ ደግሞ وأطيعوا الله وأطيعوا الرسول وأطيعوا الله ورسوله እንግዲህ አላህ خالص የሆነ ሐቅ አለ ብለናል ኢባዳ የሚባለው ላይ አላህ ጋር የሚጋራ ማንም ምንም የለም ይሄ ጧዓ ከሆነ ኢታ የሚባለው ምናምን የሚባለው ነገር ከሆነ ደግሞ ሊላሂ ወሊ ረሱሊሂ ነው ወማ አታኩም الرسول فخذوه ኢታ የሚለው እንግዲህ አላህም ይሰጣል ማንም ይሰጣል እየተባለ ነው በሐቂቃ እንኳን ሰጭሱ መሆኑ ጋር ረሱሉም አለይሂ ሰላቱ ወሰላም ካለ ከምርኮ ገንዘብ ይሄን ሸሪዓን ማምጥተው ለሰዎች ያስተላልፉ ስለዚህ ጧዓ ከሆነ ለሁለታቸው عبادة كهنا إخلاص لله وحده إيه هو يسلمنا معناه ومن هنا أون بالنا وبكل طابق الحديث الترجمة ثم ادعوهم إلى الإسلام سلالة أون الذي معناه الذي هو معنى شهادة أن لا إله إلا الله أن محمد رسول الله بلن كالصبح لا بفسرنا وتفسير حديث دليلنا ترجمة يتسمع مبت ملكو أون بفسرنا وتفسيرنا كما قال تعالى لنبيه ورسوله صلى الله عليه وسلم قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم هاتش كلمة من دلنا ألا تعبدوا إلا الله عبادان انقذي لا الله بجال التارقوا قال الله ليلا يلا لا تعملوا ألا نعبد إلا الله أي نحن وأنتم إنيام من أنتم قال الله ليلا يلا لا نعمل إخلاص العبادة لله ولا نشرك به شيئا بالله مننم معننم لا نجارا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله كفيلاتشنن كالله ليلا انقدي أرباب أرقل لانس فإن تولوا فقولوا شهدوا بأننا مسلمون نسم بيبلو جرباستو بيزورو نيا مسلموች እንደሆን መስክሩ ብላችሁ እናንተ በእስልምናችሁ ዒዛ ይሰማችሁ እንጂ ዝቅተኝነት እንዳይሰማችሁ አሁን እንደሚደረገው ያሸም ሰዎች بسلمنا عزة يقبانا بدون فخر سلمنا يا شباب الله سبحانه وتعالى لعباده لخلقه يوددوا يمرتوا دينه كالسوج علنا على قبل يالو دينه السن يزن ما فر يلبن الناس شركن يزو ويالو انت سلمنا يزه دقمو يبتاش مهون طيب سلازي فقولوا اشهدوا بأننا مسلمون الآية 64 من سورة آل عمران قال شيخ الإسلام رحمه الله تعالى قد لزه ادعوهم إلى الإسلام اسلمنا انقدي معناه من اندهنا يتوسن فسر شارحه كراساتشو كالإلام لنقلن والإسلام هو الاستسلام لله لا الله الجمستد وهو الخضوع له لا الله متنانس والعبودية له الله انبتشا ماملك كذا قال أهل اللغة أهم بفسرنا وتفسير يلغى بالبيتوش بلوا عليهن نفسرها وقال رحمه الله تعالى ودين الإسلام اسلمنا دينه الذي ارتضاه الله يودده ويهونه دين وبعث به رسله رسولوችን በአጠቃላይ መላእክተኞችን በሱ የላከበት እስልምና هو الاستسلام له وحده لا الله ብቻ መተናነስ فأصله في القلب يسلمنا مسرته قلب استناو والخضوع له وحده لله بتشا متنانساون بعبادته وحده دون ما سواه الله بتشا بمملك كسر لا يالو نغروش سيقارو فمن عبده وعبد معه إلها آخر قد الله نم يملك
الله قال ليلا أملاكم أبرو يقرأ يملك لم يكن مسلما من دينهم يونوا يا هكذا يا جماعة الله أنكم من يرجعوا بلنا للمشركون حج يرجعوا صلاة من يرجعوا يسجدوا سلزة عبادة صدقات كله يرجعوا جن مع ذلك من يرجعوا الله قال ما يملكوا ليلوش نجروش قالوا النسو ناتشو انجدي حلال الدم حلال المال يرجعوا اللهن بتشالنا بتشاس كم يجزوا درس طيب ومن استكبر عن عبادته لم يكن مسلما كنكاتو دغمو كورتو الله سبحانه وتعالى استسلام لله على رقم خضوع على رقم الله سبحانه وتعالى على ملكم ياله اسم مسلم يدل وفي الاصل بمسرته اسلام مالت قالوا هو من باب العمل عمل القلب والجوارح إذا أصل اسلمنا مالت بتلي إيمان قار كمتى بزي فسرات يا قلب سرالله يا جوارح أكالاتوش سرالو كذاب كل كذاب ابنو متاي اسلمنا وأما الإيمان فأصله تصديق القلب وإقراره ومعرفته قلبه انقدي هنات مالته قلبه مامنو قلبه ماوقو السو إيمان يبالال فهو الإيمان من باب قول القلب المتضمن عمل القلب انتهى ስለዚህ አስሉ ሲታይ እንግዲህ እስልምና ማለት ወደ ተግባር ያመራል ይሄኛው ደግሞ الى العمل القلبي من الاعتقاد والمعرفه واليقين ወደዛ ያመራል ስለዚህ ባይሆን ኢማን በልብ ነው ብቻ ሳይሆን ይሄ ደግሞ قول القلبና طيب ምንን ያስይዛል አሉ አመልን ያስይዛል عمل القلبንም ያስይዛል عمل الجوارحንም ያስይዛል ስለዚህ الاعمال من ከምንድነው ነው ምንለው ወደፊትም እንደሚመጣልን الاعمال من الايمان ይሄው ራሱ ሐዲስ ላይ ወደፊት ይመጣል ሸሃደት አላ ኢላሃ ኢላላህ ወአነ ሙሐመደር ረሱሉላህ ኢላ الاسلام ከተራሃቸው በኋላ የሚወጅብባቸውን ማስተምራቸው ይሏቸዋል አልይን ረዲየላሁ ዐንሁ ስለዚህ الاعمال ከምንድነው ነው ምንለው እንደ አህሊ ሱና ወልጀማዓ من الايمان انتهى أي كلام شيخ الإسلام فتبين أو بتبراروا مبراريا مسألة تبرار لنا قالوا قل سوانا لن أن أصل الإسلام هو التوحيد ونفي الشرك في العبادة أصل يسلمنا أصل توحيد مهونو نفي الشرك مهونو بعملكو لاي السو مهونو تبرار قل سواتا وهو دعوة جميع المرسلين اسلمنا انقدي الله يلاكاتشو ملاكتنيوش باتقالاي ጥሪያቸው ወደ እስልምና ነው وهو الاستسلام لله تعالى بالتوحيد والانقياد له بالطاعة ليلا من نጨምራለን والبراءة من الشرك واهله والخلوص منهم فما أمرهم به أو فيما أمرهم به والانقياد ማለት አቤት ብሎ ጣዓ ማድረግ له ለአላህ بالطاعة በመታዘዝ فيما أمرهم به أمرهم أي الخلقنا الله بس بعززاتشو نجر على ألسن رسله بملاكتوچو أندبت بملاكتنيوچو ملاسوچ ألسن يلسان جمعنا السنام يتجمعل ألسن يتجمعل وكلاهما من أوزان القلة كما قال تعالى عن أول رسول أرسله جمر إلى أهل الأرض سللاكاتشو ملاكتنيا منال الله سبحانه وتعالى أن اعبدوا الله واتقوه وأطيعون إنا أرسلنا نوحا إلى قومه أن أنذر قومك من قبل أن يأتيهم عذاب أليم قال يا قوم إني لكم نذير مبين أن اعبدوا الله واتقوه وأطيعون طيب انجدي يرسل وتهلوا ملكتين اللهن ببتشنينة تعملكوا سلمنا أن تقبلوا اللهنم فروت እኔንም ታዘዙ እንግዲህ እዚህ ላይ ዒባዳ እና ተቅዋ ብቻዋን ዒባዳ ብቻዋን ቢሆን አንዱን ያካትታል ብለናል ሌላ ቦታ እንዳል አሁን ግን ጀማዓ بين العباده وبين التقوى ምን እናርግ ብለናል ቃዒዳ እኮ ቀርተናል أن اعبدوا الله لون በምን እንፈስረዋለን بامتثال اوامره واتقوه باجتناب نواهيه ግን ዒባዳ ብቻውን ቢመጣ امتثال الأوامر اجتناب النواهي من ያረጋል ነው ምን ያካትታል ተቅዋ የምትለውም ከሊማ ብቻዋን ቢዱን ዒባዳ ከመጣች ምን ታረጋል ስለዚህ ይሄንንም ካላወቅን ያስቸግራል ስለዚህ አሁን በዚህ ይፈሰራል
نوح الآية الثالثة وفيه إذا حديث وسط من نتكلم علنا على مشروعية الدعوة قبل القتال قرية كمكة هادو بستفيد ودسلمنا مطارات مشروع مهونون نردالن على التفصيل السابق يفصلوا لنا قدي دعوة ወደ ጃሃድ ስትሄድ ቀድመህ እስልምናን ተቀበሉ ትላቸዋለህ ነሷራዎችም ሆኑ አይሁዶችም ሆኑ ሌላም ሙሽኪላም ሆነ ወደ እስልምና ተጠራቸዋለህ ከዛ በኋላ ወደ ቂታል ነው የሚገባው لكن إن كانوا قد بلغتهم الدعوة جاز قتالهم ابتداء كهم በፊት እንግዲህ ዳዕዋ ደርሷቸው ከሆነ ምን ማድረግ ይቻላል አሉ ዳዕዋ ከማቅረብ በፊት ጀምረህ በመጀመሪያ ዝም ብለህ ዳዕዋ ሳታቀርብ ቂታላቸው ይቻላል ይሄ እንግዲህ አርጀሁል አቅዋል ነው አንዳንዶቹ ብደርሳቸውም ባደርሳቸውም ዳዕዋ ዋጅብ ነው የሚሉ አይማዎች አልጠፉ አንዳንዶቹ ሙጥለቀን ላ ይጅባሉ በተለይ በአሁኑ ሰዓት بعد المتأخرين من قالوا دعواهم لا تشترط ያልደረሰው የለም ይሄኮ ምንድነው የሚባለው ያ شباب وسائل الاتصالات وسائل ያልደረሰው ሰው አሁን አለ ለማለት ምን አሉ ያስቸግራል على كل ارجح الاقوال من ይያልን ነው የደረሳቸው ከሆነ ካሁን በፊት دعوة الى الاسلام ደርሷቸው ከሆነ በጥሩ መንገድ دعوة قتال ከመደረጋቸው በፊት መነገሩ على سبيل ምንድነው ይያሉን دعوة ሳይደረጉ መጋደል ይቻላል دليل سيعمطልን لأن النبي صلى الله عليه وسلم أغار على بني المصطلق وهم غارون لنبياتنا صلى الله عليه وسلم أغار مالت ورراك دواء على بني المصطلق بمبالو عرب وشلاي وهم الناس أي بنو المصطلق غارون غافلون مالت اندزا نقو ثلاثي مطالب لو ሳይገምቱ ዳዕዋ ሳይነገራቸው በፊት ስለደረሳቸው ማለት ነው እንግዲህ የማን ሰዎች ናቸው ብለናል በኑል ሙስጠሊቅ ማለት የጁወይሪያ ቀቢላዎች ናቸው ኡሙል ሙእሚኒን ጁወይሪያ احدى امهات المؤمنين ስለዚህ እነሱን እንግዲህ የሐዲስ ኢብኑ ዑመር في الصحيحين አሳልፈና ድንገት ከበቧቸው مع صحابته ሙረይሲዕ የሚባሉ አነበራቸው እዛ ፍየል ግመላቸው እየጠጣ ያለ ከበቧቸውና ዝም እና ያለን ታዕሊቅ አለ መጋደል ከላከላለሁ ያለ መጋደል የሚችል ተገደለ ሴትና ህፃናቶች ምን ተደረጉ ተማረኩ ዘራሪ ይባላል ስለዚህ ይሄ የተደረገው በፊት ምን ስለደረሳቸው ነው ዳዕዋ ስለደረሳቸው ዳዕዋ ከደረሳቸው ሁለተኛ ዳዕዋ ማቅረብ على سبيل الافضل እንጂ على سبيل الوجوب አይደለም ከናካቴው ዳዕዋ ያልደረሳቸው ከሆኑ لا يقاتلون بدون الدعوة طيب حديث غزوة بني المصطلق رواه البخاري قطر يذكر لنا تيالاتو 2541 حديث ومسلم 1730 حديث الغار الغافل وقال البخاري غزوة بني المصطلق من خزاعة وهي المريسيع بمل ترجمة أبجتها الإمام البخاري في صحيحه لال قال ابن إسحاق صاحب السيرة وذلك سنة 6 وقال موسى بن عقبة سنة 40 إلا يالو እንግዲህ ሁላቸውም የغزوة የሲር ባለሙያዎች ናቸው وقال النعمان ابن راشد عن الزهري أن النبي صلى الله عليه وسلم أغار على بني المصطلق وهم غارون وأنعامهم تسقى على الماء እንግዲህ እንደዘነጉ እንስሳዎቻቸው ሙረይሲዕ የሚባለው ውሃ ላይ እየጠጡ ያሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከበቧቸው فقتل مقاتلتهم ቅድም እንዳልነው እንግዲህ ሙቃቲለተውም መጋደል የሚችሉትን ሙቃቲላዎችን ተጋደለ وسبى ذراريهم ህፃናት ሴቶችን وأصاب يومئذ جويرية بنت الحارث رضي الله عنها وبنو المصطلق بطن شهير من خزاعة عربوች እኮ ናቸው عربም እንቢ ብሎ جهل لا يتقدموا كتمرك يا شباب يسترقون على القول الراجح لنا لهن المسألة عجم ብቻ አይደለም ባሪያም عربوች ምን ይሆናሉ ይያልን ተተመረኩ ባሪያ ይደረጋሉ طيب አይሆንም የሚሉ من الائمه الكبار አሉ يرد عليهم هذا الحديث እንግዲህ በኑ المصطلق እዛም ሁነይን ላይ የተማረኩ ኢማዎች ነበሩ አውጣስ የሚባል አሳልፈና እሱ አሐዲስ ይመልስባቸዋል طيب يدرس
وسبب غزوهم يبنوا المصطلق እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዝመታቸው ምክንያቱ أن النبي صلى الله عليه وسلم بلغه أن الحارث بن ضرار እንግዲህ ابن ضرار አለ ታያላችሁ ሌላ ቦታ ابن ابي ضرار ነው የታወቀው سيدهم أبا جويرية يجمع الناس ويستعد لقتاله እንግዲህ سبب غزوة بني المصطلق ሲነግሩን أهل السير ይሄ ጁወይሪያ አባት የበኑ المصطلق አለቃ መሪ ነው እሱ الحارث بن ابي ضرار جيش ሰራዊት እያከማቸ ነው ሷሃቦችን ለመዝመት እስልምናን ለመዋጋት የሚባል ወሬ ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲደርሳቸው طيب يجمع مالة الجيش الناس سوچن يتسبسب مهونه ويستعد لقتال النبي صلى الله عليه وسلم لا يتزጋጀ ነው የሚል ደረሰ ففاجأهم رسول الله صلى الله عليه وسلم وهم غافلون وأسر منهم أكثرهم وأسلم الحارث بن ضرار ابن أبي ضرار ነው المهم ታያላችሁ ብያለሁ ሰውየው ሰልማል ይያሉ ነው እንግዲህ የጁወይሪያ አባት እንግዲህ ጁወይሪያ ቢንቱ الحارث መጣች ቂሳውን እንዳልነው በጣም ታምር ነበር ያው ሙካተባ የሚባል አለ ለሆነ ሰው ደርሳ ባሪያ ከሆነ ነው ያጀባ ይሄን ያህል ብር አምጪና ምን አርገሻለሁ አላት حر ልሻለሁ አላት ካተበት مع مولا እዛ ለስቲዓና መጣች ገንዘብ ለማሰባሰብ መስጠት አለበት ሙካተባ የሆነ እንግዲህ ሁክም ወደፊት ሊመጣ ይችላል ብለናል ሸርጡን ያሟላጃል እዛ አይሻ ስታያት አይሻ ደነገጡ እቺ ሴትዮ ቶሎ በሄደች አለ ወብናት በጣም የምታምርናት ልጅናት የፈሩትም አልቀረም ወደ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ታየች ምንድነው ሐጃጅ ስትባል ሐጃዋን ተናገረች እዛ ላይ እንዳልነው እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኪታባዋን አደረሱና ምን አረጓት ብለናል ሁር ሆነች አገቧት እንግዲህ ብዙ የተማረኩ አሉ የሷ ዘርያዎች እየተባለ ነው ሲባል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጁወይሪያን አገቡ ሲባል እሳቸውን አገቡሽ እሳቸውን አማቶችማ ባሪያ እናረግም ብለው በአጠቃላይ ከበኑል ሙስጠሊቅ የተማረኩትን ሴት ባሮች ምን አረጉ ተባለ ሷሃቦች ሁር አረጉ اكثر الناس بركه على اهلها وعائشه ما نتالو جويريا ስለዚህ احدى امهات المؤمنين ናት زبانul ሙስጠሊቅ ላይ ነው የተማረከችው እሷ አባቷም ሰልሟል ይያሉ ነው እንግዲህ له صحبه ማለታቸው ነው ሷሃቢ ከሆነ رضي الله عنه እንላለን ونتاكد من القصه طيب قوله واخبرهم بما يجب عليهم من حق الله تعالى فيه ይሄም እንግዲህ መጥኑ ላይ ያመጡት ሐዲስ ላይ فيه አለ ብለናል እዛ في الاصل ምን ብለናል فيه አላገኘ ነው ታያላችሁ ቁጥሩ ተነግሯል ሙስሊም ለፍዝ ነው እዛ ላይ فيه አልተዘከረ እዛ ላይ ሲፈስሩልን فيه ማለት አይል እስላሚ በእስልምና ውስጥ እንግዲህ የሚወጅብባቸው ከሻሃደተይን በኋላ አለ ይሄ ሶላ ዘካ ቀጥሎ ሌሎችም እነሱን ንገራቸው እንግዲህ ሻሃደተይን አርጓል ብለህ ሰልሟል ብለህ ኢህማል ማድረግ የለብህም ሙራቀባ ማድረግ አለብህ ይሄ እንግዲህ የዛ ሐዲስ ማዕና ነው ያ ሸባብ አሁን እዚህ መጥቶ ሰውየው ምን ያረጋል ሻሃደተይን ይሰጣዋል ሙራቀባ ካላረከው ከርሞም መጥቶ ሊሰልም ይችላል አምና ሰልሞ እኮ ነው وفعلا اظن كشف هنا في هذا المسجد جزاكم يጫወታሉ እኛን ያ ሸባብ ምን ያረጉና አንተ ሰልሟል ካልክ نعم بالظاهر تحكم ግን مع هذا ምን ታረጋለህ ዝም ብለህ በሊድ መሆን የለብህ ሰልሟል نعم سلمناون نقبلاለን نحكم بالظاهر والله يتولى السرائر ومع هذا من ياله ነው የሚወጅብባቸው ነገሮች አስተምራቸው ሶላት አለብህ ስገድ ትለዋል ዙማል ከሆነ ምን ትለዋል ዘካ አለብህ ዘካው ታጥለዋል ተተረሰዱሁ ተከታተለዋል صاحب القول المفيد ذا قول المفيد ما يتجلاላት ዝም ብለህ ኢህማል ማድረግ የለብም ሻሃደተይን አረጋለሁ መስልማል ማሊ ወማለ ላ እንደዛ አይደል ሙራቀባ ይደረግ طيب ከዛ በኋላ እስልምናን ተግባራት ሲተገብር በንያ ኻሊሳ ምናምን ከሆነ ኢማን ውስጥ ገብቷል እዛ አኺራውም ዱንያም ያምርለታል ብለናል የሚሰራው ግን ራሱን ደህና ለማኖር በተሰቡን ልጆቹን ደህና ለማኖር ከሆነ ከላይ እንደ ሙናፊቆች ኢማኑ ምን አልሆነም ይያልን አይጠቅመው على كل الاحوال كسلم شهادتين ከተሰጠው በኋላ ዋጅባት الاسلام
ንገራቸው ያሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አልይን እያዘዙና اذا اجابوك اليه ورسلمنا شبلو كغبو فاخبرهم بما يجب من حقوقه التي لا بد لهم من فعلها حقوق الاسلام الله سان كمسرات قد ميلاچو اسن منغر አለብህ كالصلوات والزكاه كما في حديث ابي هريره رضي الله عنه فاذا فعلوا ذلك فقد منعوا دماءهم واموالهم الا بحقها لا اله الا الله እስከሚሉ ድረስ ሰዎችን እንዲጋደል አላህ አዘዘኝ አሉ لا اله الا الله قالوا ديموچاچونم نبرتوچاچونم ጠብቀዋል الا بحقها الا بحق الكلم الا بحقها ማለት ያሳይቀርላቸውም ነው حق الاسلام ካልሰሩ طيب ላይ ደገፍ እናደርገውና ታሊቁን እንቀራለን ሰዓት ያለ አይመስልም واخبرهم بما يجب عليهم من حق الله تعالى فيه على وسغبتው في قرة العيون فيه مما أمر به وشرعه من حقوق لا إله إلا الله قدك لا إله إلا الله حقوق الله سبحانه وتعالى يعززونا يدنققوا نقروش اندالوا ان الردال وهذا يدل يا بابا لتقوم لمرال على أن الأعمال من الإيمان سرع كإيمان اندهنا إمارات خلافا للأشاعرة والمرجئة نزب دنوش سيخالفوا في قولهم إنه القول قد إيمان من دينه إلال لا إله إلا الله محمد رسول الله مالت بتشانه وميلوال وزعموا أن الإيمان هو مجرد التصديق قد تصديق عرقه بقول بملاس بتشام الناقر وتركوا ما دل عليه الكتاب والسنة قرآننا دي سنة يمرون تو لأن الدين ما أمر الله به فعلا وما نهى عنه تركا دين مبالهم قدي إن السر الله عزوجه نتاو دغمو طيب وفيه الرد على المشركين ذا حديث لا يرد علبت قالوا بمشركوች ላይ المستدلين على الشرك بكرامات الاولياء دي كرامه ያለውን እንግዲህ ምን ያደርጋሉ ያሻር طيب لدلالتها على فضلهم በደረጃቸው ላይ ተመራለይ ከራማቸው ስለዚህ እነሱን እንግዲህ አላህ ጋር ምን እናረጋቸዋለን ይላሉ ማሻረክ ይቻላል እንግዲህ ሳዳቱል አውሊያ ሷሃቦች ናቸው ሷሃቦች እንግዲህ ከራማ በታየ ቁጥር እሳቸው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ኢኽላሳቸው ተዋዱዓቸው ምን ያረገ ነው የሚመጣው እየጨመረ እንጂ ወደ ሽርክ وامير المؤمنين علي رضي الله عنه وقع له من الكرامات ما لم يقع لغيره ብዙ ከራማቶች ተከስተውላቸዋል وقد خد الاخاديد واضرمها كفار ጉድጓድ ቆፍረው እሳት እዛ ላይ ያነደዱና بالنار وقذف فيها من غلا فيه او اعتقد فيه بعض ما كان يعتقده هؤلاء المشركون لا እንግዲህ አንተ ሱነህ አንተ هو አሏቸው ምንድነው አንተ هو ቢሉ እንግዲህ በግልጽ ነገሯቸው ያንን ቀንበር የሚባለውን ሰው እየጠሩና መውላቸውን ቆፍራሉ ተቆፈረ እዛ ማገዶ ሰብስቡልኝ አሉ ተሰበሰበ እንግዲህ በአልይን ሰልምን ስላረጉ ነው አጀባብ ከራማቸውን ምናምን አዩና ወልይና አንተ ስለዚህ አንተ ሱነህ እንማና መልካሃለን ሲሉ دعاهم الى التوبه ብዙ ጊዜ ጠርተዋቸዋል እምቢ አሉ አሁን የተባለውን አረጉና ምን አረጓቸው በሳት አቃጠሏቸው ይሄም ማዛደሁም ለኩፉ እንደውም በሳት የሚያቃጥል ማን እንጂ የለም ማለት አጀባ አላህ እኮ አይንህን ካወረው ችግር ነው ቀልብ እንግዲህ ሱሙ ቡኩም ዑምዩ فهم لا يرجعون جزاء وفاقا طيب እንጨርሳለን ታሪካችን ይሄ የሰበተ ነው في فتح الباري ካሁን በፊት ذكر ያለው ሌላም ቦታ ተዘክሯል የሰበተ ቂሷ ነው አሉ ባልታ አይደል طيب نعم أو اعتقد فيه بعض ما كان يعتقده هؤلاء المشركون مع أهل البيت وغيرهم فصار من أشد الصحابة رضي الله عنه بعدا من الشرك علي رضي الله عنه كشرك بمراك بتام كبرت صحابه طيب وشدة على من أشرك وشدة من أشد الناس بعدا وشدة بعدا بعلولن وشدة كما برتات بكلهم بتام برتوهن على من أشرك حتى أحرقهم بالنار مثل عبد الله بن سبأ اليهودي وشيعته والقصة في البخاري
እንግዲህ የሰውዬ አልተቃጠለም አመለጠ ከዛ በኋላ በث سمومه አልተቃጠለም አብዱላህ ኢብኑ ሰባ ኢብኑ ሰውዳ ይባላል ብለና ይሄን ረፍድ የሚባለውን የጸነሰሰው አስሉ ይሁዲ ነው ወለም ይስልም እንግዲህ ምን ሆኖ ነው የሰለመ መስሎ ገብቶ በጠበጠ ስለዚህ እነሱን አሊ ምን አረጉ አቃጠሉ እንግዲህ መግደላቸው ላይ ተስማምተዋል ሱሐቦች كيفية القتل ላይ ምን አላረጉም ብለናል አልተስማሙ ኢብኑ አባስ እንግዲህ ካና عامله على البصره የአሊ አሚር ነበሩ በስራ የሚባል አገር እዛው ኢራቅ ይሄ ሲደርሳቸው አይለው ኩንቱ አና لما احرقتهم ولا قتلته በምን ሲሏቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لا يعذب بالنار الا ብለው የለንደት ብለው እንግዲህ ኢብኑ አባስ እንደዛሉ ለአሊ ሲነገራቸውም ያሉት አለ ሻሂዳችን አልሙሂም ወልይ ናቸው ይሄ ፈضل አላቸው ምናምን ብሎ ያሻረከን በሳት አቃጠሉ እንጂ እኔ አትባዕ ነው ብለው ሽርክን ምን አላረጉም አላጸደቁም ከሽርክ በጣም የራቁ በሙሽሪኮች ላይ በጣም ሽዳ የነበራቸው ነበሩ አለይ وكذلك عمر بن الخطاب رضي الله عنهما ما أعطي من الكرامات እንግዲህ محدث ነው ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም صار من أبعد الصحابة عن الشرك ነበሩ አሉ ከሽርክ በጣም የራቁ وذرائعه ከሽርክ ወሳይሎች መዳረሻዎች وهؤلاء أفضل أهل الكرامات علي وعمر ሌሎችም ሱሐቦች ከከራማ ባለቤቶች በጣም በላጮቹ እነሱ ናቸው فما زادهم ذلك ከራማቸው አልጨመራቸውም إلا قوة في التوحيد በተውሂድ ላይ ብርታትን ኃይልን እንጂ ወሽደተን على اهل الشرك والتنديد አምሳያ ለአላህ በሚያረጉና በሚያሻርኩ ሰዎች ላይ ደግሞ ብርታትን እንጂ كما جرى لعمر رضي الله عنه في الاستسقاء بالعباس وتعمية قبر دانيال لما وجده الصحابة في بيت ماله الهرمزاني እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዛ ነበሩ ቀብራቸው አለ እሳቸውን ተውና ዑመር እንግዲህ ወደ ሽርክ ላለመድረስ ምን አሉ በአባስ ዱዓ እስቲስቃ አደረጉ የሚቻል ቢሆን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀብራቸው የት ነው እየተባለ ነው እዛው ነበር በዛ ያረግ በዛ አላረኩም በሐይ ዱዓ በህይወት ይያሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እሳቸው ዱዓ ያረጉልን በሳቸው ዱዓ ተወሱል አርገን አላህ ያጠጣን ነበር አንተ አሁን የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አጎትነ ናና ዱዓ አርጋንተ ብለው ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ትተው በሐዩ ዱዓ ይሄ እንግዲህ ከሽርክ ለመራቅና በሽርክ ላይ ያላቸውን ሽዳ ነው የሚመራው ለከማ يفهمه المنكوسون كذلك ዳንያል የሚባል እንግዲህ ምን አንቢያ በኒ እስራኤል ነው ይባላል የሱ ቀብርን እንግዲህ ተገኘና ሰዎች በዛ እርቲባት ሲያረጉ ምን አረጉ አማሁ አውጡና ብዙ ጉድጓድ ቆፍራችሁ አልታወቀ ቦታ ቀበሩት አሉ ያችን ዛፊቱንም በያተ ሪድዋን የተደረገባትን ዛፍ ምን አርገዋል ብለናል አጀባ እሷንም ድመጥማጧን አጥፍተዋል ታይ كما أن المعجزات إنما زادت الرسل እንግዲህ ከከራማት ደግሞ ወደ ሙዕጂዛት መከሰታቸው እንደጨመረች ሩሱሎችን ቁወተን في الدعوة إلى التوحيد እንግዲህ ሙዕጂዛ መሰጠታቸው በተውሂድ ላይ ያለ ኃይል ነው የጨመረቻቸው وشدة على أهل الشرك والإنكار عليهم وجهادهم بمشركوች ላይ ኢንካር ማድረግ መታገልና የጨመረቻቸው ولكن قد يقع من الأحوال الشيطانية لمن استحوذ عليه الشيطان فأنساه ذكر ربه ما قد يلتبس على الجهال الذين تلبسوا بالشرك ويظنون أن ذلك كرامات እንግዲህ ሸይጣን በተሾመባቸው ሰዎች ላይ ደግሞ የሸይጣን እንቅስቃሴ ከራማት ይመስላቸውና ከራማ ነው ይላሉ وهي من مكر الشيطان وإغوائه ከሸይጣን ተንኮልና ከሸይጣን ማጥመምናት አሉ لمن لم يعرف الحق من الباطل حقا كباطل ليتو لالاوق اكاد وقد قال تعالى لنبيه محمد صلى الله عليه وسلم እንግዲህ እሳቸውን ያህል ሰው አላህ Subhanahu Wa Ta'ala ምንድነው ያላቸው فاستمسك بالذي اوحي اليك ወደ አንተ በተወረደው ነገር ደህና አርገህ አጥብቀህ ያዝ انك على صراط مستقيم አንተ ቀጥ ባለ መንገድ ላይ ነህ በሚል አላህ Subhanahu Wa Ta'ala አዟቸዋል فكذلك يجب على كل احد ان يطلب الحق من القرآن بتدبره فانه الصراط المستقيم እንግዲህ አንተ ሐቅ ፈልጋለሁ ካልክ በማንኛውም አካል ላይ ዋጅብ ግዴታ የሚሆንበት
ሐቅን ከቁርአን ያስተነተንክ ከቁርአን ነው መፈለግ ያለብህ ትክክለኛው መንገድ ቁርአን ነው ولا يلتفت الى ما زخرفته الشياطين شياطينوች ወደ ሸላለሙት ነገር መዞር የለበትም كما اغتر به من اغتر في هذه الامه ከዚህ ኡማ እንግዲህ የተታለሉ የተሸነገሉ እንደተሸነገሉ بزخارف الشيطان አንተ መታለል የለብህም من قبلهم كالناس بستفيت ማለት ነው ያለፉት وفيه من أداء الفرائض على الوجه الشرعي والنهي وفيه الحديث استعل من أداء الفرائض فرضتين كمسرات بما يجب عليهم يعلون على الوجه الشرعي والنهي عن تعدي الحدود الفرائض وجين شريعة بدنققوا مسرات مفسم كذلك حدود وجين دقموا كمالف مكالكال على الحديث التي حد الله أو حدها الله بين الحلال والحرام بحلالنا بحرام محكاكل انجدي دنبار هذا الرقاتن الصوانا لمالب وذلك من الإيمان يهم كإيمان استنو فالحلال ما أحله الله والحرام ما حرمه الله والدين ما شرعه الله حلال مالت الله حلال يارقو حرام مسو حرام يارقو دين مالت السو يدنققو فإذا أخذ بالإسلام الذي هو التوحيد والإخلاص እንግዲህ በዲን ከያስክ እስልምናን ማለት ነው እስልምና ማለት ምንድነው ተውሂድና ኢኽላስ ማድረግ ነው وأحل ما أحله الله تعالى الله حلال ያለውን حلال ያረገ وحرم ما حرمه الله تعالى وأمر بذلك እሱም ተግብሮ ሌላንም ያዘዘ وجاهد عليه يتاجل فقد قام بما وجب لو قال عليه لكان أفضل فقد قام بما وجب أي عليه بما وجب عليه وبالله التوفيق سلزي يا شباب إيمان بزوج الزندالنا تعريف أهل السنة والجماعة للإيمان انقدي تصديق بالجنان الجاء بفتح الجمين ومن قراء بلد ونطق باللسان بإجماع من ناقر يجعل شهادتين على رقة بإجماع الأئمة من دنو بلوال كرتنا لزو كتاب لك كافر أخرس كهنا ما يناقروا سوى الشال الناس بإشارة مفهمة إشارة ما دربوا يبقى جن من ناقر يجعل كشهادتين بوستيا الإيمان بلبنهم يبال نقر يا شباب يسجقرا فاللقون يا رقة ستأيقوا من إلان سلزي من دنو نعم اعتقاد بالجنان تصديق بالجنان مالتي متشالات ونطق باللسان وعمل بالجوارح والأركان أعمال كإيمان بطاعة يجمران بمعصية من يارقان يكأنسان إيه لبساتشو لك اندميل من اندميل قلباتشو مست إيمان من يارقال بلوال نبيات صلى الله عليه وسلم يخلق كما يخلق الثوب سلزي إيماناتشوهن جددوا إلالو نبيات صلى الله عليه وسلم صحابوكم تعال اجلس بنا نؤمن ساعي بابالو نبر والعصرين كرتو فسروا توستواوسوا إلا ينب سلزي إيمان أهون بتكرروا حديث لا من الردوا في أواخره يا متانو وأخبرهم بما يجب عليهم من حق الله تعالى فيه مالت شهادتين بالتابلو زملا المالت هيدا شهادتين على نعم موقنا بها مخلصا كالس لمنا واستقبا كقبا حقوق الإسلام يفلقالو كسو حاصل يمعذنم حديث اندا سالفنا سجد يبالا كذا كالو من اوطا يبالا زكاه اندا اوطا يتاززال وهكذا مراقبه يدرجال እና ሁለቀን ምን መሆን የለብንም ይላል ራሳችንን እኛ ተሐቂቅ الإيمان ያስፈልገናል በذلك ወደኛ ማህበረሰብ ተሰብስብ ገብቻለሁ የሚለውን ማካል ሊገባ ካለ ግዛ አይሰጠውም ተብሎ አሸባብ ልስለም ካለ ሰውየው ወዲያውኑ ምን ይደረጋል ይለቀና ሸሃደተይ የሚመጣው ነገር አይመ አንተ ቆይ ምናምን ብለው በአንተ ሰበብ ያ ሰውዬ እስልምናን ሳይዝ ቢቀር ችግር ነው ሰልማለሁ ካለ نعم اهلا وسهلا شرط አይደለም ኢማሙ እዚህ ማስለሙ شرط አይደለም ማንኛውም ያሸባብ ሸሃደተይን የሚያቅሰው ምን ማድረግ ይችላል መለቀን ይችላል لا إله إلا الله محمد رسول الله على سلم ከዛ በኋላ نخبره بحق من يالنا እስልምና ይሄንን ያዛል ከዚህ ከለከላል ባይሆን እንግዲህ አልአህም ፈልሙሂም መሳኢሉ ላይ እንደሚመጣልን ባንዴ አርገህ እስልምናን እንዲጠላ ማታረገው ቀስ አርገህ
መጀመሪያ ወደ ሸሃደተይን አሏቸው እሱን እሺ ብለው ካምነው አውቀው ከገቡ ሶላት አሏቸው ሶላትን ከተቀበሉ ወደ የት ይታለፋል ወደ ዘካ ኢላ አኺሪ ስለዚህ ህክማ ለሪፍቅ መጠቀም ደግሞ ያስፈልጋል في الدعوه الى الله سبحانه وتعالى غلظه የሚያስፈልጋቸው አሉ እዛ ላይም ደግሞ غلظه የሚያስፈልግበት ቦታ አለ لكن የሚቀድመው ምንድነው ይያልን እንግዲህ መድዑ على حسب احوال المدعوين ودسوس كفلوتال دعاء الدعوه الى الله بلن عن ابن القيم شيخ عبد الرحمن الشارح ابررتولنا بسمانه من التقم الله يرجن نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه